لومي النريو ناي مصحف قدوس كفلي كاب ابراويان 3 كاب قطر 1 كساع 11 زخون كاب قطر 1 كساع 11 زلو كنببيمو نابتي غويتا وشتي زقمطو ملእኽቲ كمحلالفه ማለት እግዚአብሔር ስሙ ይባረክ ርግጠኛ እግዚአብሔር በዚ ቃል እዚ ገይሩ ሎሚ ነፍስ ወከፍና ከምዝዛረበና ርግጠኛ ያነ ማለት እዩ ሃሌሉያ ስለዚህ ኸአይብል አቱም ካብቲ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን አህዋተይ ከምቲ ሙሴ ድማ ኣብ ኩሉ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናብ ምእማናን ሐዋርያን ሊቀ ካህናትናን አቅልቡ ከምቲ እቲ ሰራሒ ቤት ካብቲ ቤት ዝበልጽ ክብሪ ዘለዎ ንዑ ኸአ ካብ ሙሴ ዝበልጽ ክብሪ ተገቢእዎ ኣሎ ቤት ዘበለትሲ ሰራሒ ኣለዋ እቲ ንኹሉ ዘዳለው ግና አምላኽ እዩ ሙሴሲ ብዛዕባቲ ዳሃር ክንገር ዘለዎ ነገር ምስክር ምእንቲ ክኸውን ከም ጊልያ ሆይኑ ኣብ ኩሉ ቤቱ እሙን ነበረ ክርስቶስ ግና ከም ሙሉድ ኣብ ልዕሊ ቤት እዩ ትባዓትናን ትምክሕቲ ተስፋናን ክሳብ መወዳእታ አጽኒዕና እንተ ሓዝና ቤቱ ንሕና ኢና ምእንቲ እዚ መንፈስ ቅዱስ ከም ዝብል ሎሚ ድምጽ እንተ ሰማዓኹም ከምቲ ብነድሪ በታ መዓልቲ ፈተና አበረኻ ዝገበርኩሞ ልብኹም አይተትርሩ አብኡ አቦታትኩም እናተአዘቡኒ ፈተኑኒ ግብረይ ከአ 40 ዓመት ረአዩ ስለዚህ ነዚ ወለዶዚ ኮረኹሉሞ ኩሉ ሳዕ ብልቦም ይስሕቱ መንገደይ ግን አይፈልጥዎም በልኩ ብቁጣይ ድማ ናብ ዕረፍተይ አይከአቱንዮም ኢለ መሐልኩ ይብል እዚ ክብሊዚ كم ناي زحلف سمون مصنعتنا مالت كم معرف كلته زقصل زلو خفليو ام ناي زحلف مصنعتنا املاح كساع كندي ندق سبات كم زخبروم اتليك كهناتنا يسوع كريستوس دما كمي كم زمسرينا نيرنا ات امون ليك كهنات يسوع كريستوس نسو كفتن كله سلتسقيه نتوم انفتن كردانا كم زكالو مس نغرنا ينبعر نابز نايلوم مصنعتنا سغيرو مالتي كمز ننببو زلونا معرف 3 خجمر كله انتاي لو يجمر سلازي خا يلو يجمر سلازي زبل قال انتاي زملاختنا اندحريلنا خمت كل نبلو اتقصيلو زبلو حساب مستقدمو خزاربو صنح حساب زخيد كم زخونه زملاختنا سلازي خا مسبل انتايلو سلازي خا اتوم كاب سمياوي صواع ግደ ዘለኩም ቅዱሳን አህዋተይ ከምቲ ሙሴ ድማ ኣብ ኩሉ ቤቱ እሙን ዝነበረ ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናብ ምእማናን ሐዋርያን ሊቀ ካህናት አቅልቡ ይብለና ኣብዚ ነዞም ሰብ እብራውያን እንታይ ዝብሎም ዘሎ እንድሕር ኢልና ብዛዕባ ማንነቶምን ብዛዕባ እቲ ክገብርዎ ዘለዎ ነገርን ዝነግሮም ዘሎ አሜን ዶ ሃሌሉያ ስካፕቲ ሰማያዊ ጽዋዓ ሓደ እንታይ ዝብሎም ዘሎ ግዴ ኣለኩም ንስኻትኩም ዝተፈለኹም ሰባት ይኹም ከምቲ ኻል ሰባት ኣይኮንኩምን ኢሉዩ ኣብዚ ነቶም ሰብ እብራውያን ብዛዕባ ማንነቶምን ብዛዕባ እቲ ክገብርዎ ዘለዎም ነገር ዝነግሮም ዘሎ ክብሪ ንሽሙ ይኹን ንስኻትኩም ካብቲ ሰማያዊ ጽዋዓ ግደ ዘለኩም ሰባት ይኹም ንስኻትኩም ቅዱሳን ማለት ንአምላኽ እተፈለኹም ሰባት ይኹም ስለዚ የዕንትኹም ካብ ሙሴ አልኢልኩም ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናይ እማና ሐዋርያን ሊቀ ካህናትን አቅልቡ ኢሉ ክነግሮም ኮሎይና ኣብዚ ንርኢ ዘለና አሜን ክብርን ጎይታ ይኹን ስለምንታዩ ናይዚ መጽሐፍ ጸሐፊ የዕንቶም ካብ ሙሴ አልኢሎም ናብቲ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ ኢየሱስ ናብ ምእማና ሐዋርያን ሊቀ ካህናትን ከቅልቡ ነጊርዎም እንድሕር ኢልና አይሁዳውያን ንሙሴ ኣብ ቦታ ስለዝነበሮም ኩሉ ነገሮም ዝተቆጻጸረ ሙሴ ኣብና ኢየሱስ
أبنا يسوس نأجل جلوس زمن كم زرعنا يو فريساويان بخور آتيوم نصوم دك أمزمور ناي موسى إنا زبلون يرم نيسوس كريستوس موسى مالتنا أيهوداويان كل نجارومي نايز مصحف دما ناز ملختي نتوم زامنو أيهود سلت صحافو يسوس كم موسى كم زعبي نابت زعبي خلبو خمس اللوم كنجروم كلون ري أمين دو أما إعراف حدن كلتن يسوس كم ملأختي كم زعبي أريوم نيرو حجي دما أما إعراف سلسته يسوس كريستوس كم موسى كم زعبي كريم كلوينا نري زلنا خبرنا قوي تاخون آمين إبراويان نا يسوس سألي بقلت زريئنا خفلي شمو يبارخ أب قطر حدن كلتن أبزلو خفلي سلسته عبيتي خنستقبل اللهم زلنا ملأختتات اللو حدا كابت سمياوي قده خمزلو ناي آمين آمين كالا أي دما اتهم كابت سمياوي قده زلونا قدوسان نابتي نام إمانان حواريان لك كهاناتن كنقلب خمزلو ناي سالساي دما كمتي يسوس نابتي نتزشومو أمون زخونة كمتي موسى أب كل بيتو أمون زنبرة نسخاتكم كومو نتزشوموكم أمونات كونو زبل ملقتي زل لما حلالف زلو بزق الجيرو آمين دا قدوسان أبز سلمن تايو نايزي ملقت صحافي كابتي سمياوي قده خمزلوهم نابتي نام إمان حواريان لك كهاناتن كقلبو خمزلوهم كمون كمتي نتزشومو أمون زخونة يسوس أمونات كخونو ينقروم قالو اندحر إلنا متان مدراويان كيكونو كي تلالفو مو خيودكو نابتي سمياوي قده كتاكورو نزي نقر دما كخفل زلو واقع متان كخفلي نزمل اختتي تحيفو لهم آمين دو كلاي بيتروس مዕራፍ ሓደ ካብ 3 ክሳብ 10 ክልተ ኸይድና ሃንንብብ ኮለና ከምዚ ዝብል ቃል ኣሎ እንታይ ይብልሲ እቲ ብፍልጠት ክብሩን ደግነቱን ዝጸዋዓና አምላኻዊ ኃይሉ ንህይወትን ንፍርሃትን እግዚአብሔር ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ብኡኡ እታ ክብርትን አባይን ተስፋ ዝረኸብና ኣብ ዓለም ብፍትወት ስጋ ካብ ዘሎ ጥፍአት ወፂኹም ተማአልቲ እቲ አምላኻዊ ባህር ምእንቲ ክትኮኑ ብትግሃት ዘበለ ተጋደሉ አሜን ኣብ እምነትኩም ደግነት ወስኹ ኣብቲ ደግነት ፍልጠት ኣብታ ፍልጠት ካ ምግታዕ ርስኻ ኣብቲ ምግታዕ ርስኻ ድማ አቅሊ ኣብታ አቅልውን ፍርሃት እግዚአብሔር ኣብ ፍርሃት እግዚአብሔር ድማ ምፍቃር አሕዋት ኣብቲ ምፍቃር አሕዋትውን ፍቅሪ ንኹሉ ሰብ እዚ ነገር እዚ እንተለኩም እና ባዕበለን ተኸደ ንምፍላጥ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓካያትን ዘይፍሪን ክትኮኑ ኣይሓድገኩምን እቲ እዚ ነገር እዚ ዘይብሉስ ካብቲ ናይ ቀደም ኃጢአቱ ምጽራይ ዝረስአ ዕውር ነቲ ኣብ ቀረባ ዘሎ ጥራይ ዝሪዩ ስለዚ አቱም አሕዋትና ንጽዋዓኹምን ምሕራይኩምን ከተጽንዕዎ አዚኹም እንታይ ገበሩ ይብለና ተጋደሉ እዝን ተገበርኩም ሲ ከቶ አይከተንደል ሐጹኒኹም ከምኡ ናብቲ ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዘለዓለማዊ መንግስቲ ምእታው ብምልአት ክወሃበኩም እዩ ስለዚ ምንም እንኳን እንተፈለጥኩምሞ ኣብቱ ዘለኹም ሐቁን እንተጸናዕኹም ነዚ ነገር እዚ ኩሉ ግዜ ከዘኻኽረኩም ሐሳበ ይብለና ዘገርም ሐሳቢ አነ ንስኻትኩምን ከምዚ አምናይ ሎም መጽናእቲ መጽሐፍ ቅዱስና ንሪኦ ዘለና ካብቲ ሰማያዊ ግደ ዘለና ሰባት ኢና እንድሕሪ ነቲ እግዚአብሔር በአና ክገብሮ ዝመደቦ ክገብር እንድሕር ኮይኑ አምላኻዊ ባህሪ ኣብ ህይወትና ክንጸባረቕ ኣለዎ አሜን ዶ በሐጽሩ ኢየሱስ ክንመስል ኣለና እዚ ክነንብቦ ጸናሕና ቃል ድማ ከመይልና አምላኻዊ ባህሪ ክነጥሪ ከም ንኽእል ዝምህረና ክፍሊ ኣብ ቁጥር 10 ከም ዘንበብናዮ እቲ ጽዋዓናን ምሕራይናን ንምጽንዑ ገድሊ ከም ዘልዩ ይዝነግረና እግዚአብሔር አምላክ ልክ ኢየሱስ ኣብ ኩሉ ነቲ ዝሾሞ ኦሙን ዝነበረ ክሳብ ሞዳታ ኦሙናት ክንከውን ጸጉኡ ይብዛሓልና አሜን ዶ ንኽልቲኦም ንሙሴን ኢየሱስን እንተወሲድና ክልቲኦም ኦሙናት ከም ዝነበሩ ይነግረና እቲ ክሳብ ሞት ኦሙን ዝነበረ ግና ኢየሱስ ክርስቶስ ጥራይ ነይሩ አሜን ዶ ሙሴ ኦሙን ነይሩ ግን ክሳብ ሞት ኦሙን አይነበረ ክሳብ ሞት ዳታ ኦሙን አይነበረ
موسى نجزابير بزي مؤمن بديل إذا سلزخونه خاي صحاف نايز مصحاف نام موسى زي كونس نابتنا تزشومو أمون زخونه نسوتراي زي كونه دما نام مؤمن حواريان لك أكهانن زخونه يسوس كنقلب زنجرنا زلو نفس وكفنا نتي نابتنا تزشومو أمون زخونه يسوس زبل قال نسمرلو آمين كابز قال نمهارو بزح نجرالو أبزي أموننتنا نمن كخون كم زلوا يزقال زي زملاختنا آمين دو سميعكم ندو قدسان نسب أيكون كان أمون تخون أموننتنا نسب أيكونن ولا كوا مسبات نسرح ندحر انتخونا أمونات نخون جن نتي بتعويتو زي التعاس نتي آمينو زتسوى عنا نتي آمينو زشومنا أملاخي آمين دو أبزي أموننتنا نمن كخون كم زلوا يزقال الزملاختنا قدسان أب كلاي تيموتيوس مዕራፍ 1 ቁጥር 9 خمس زبل قالالو أملاخ يلو بفقاد رأسون بت بخريستوس يسوس قدم زمانات عالم التوهبنا ጸጋን አድሃነና بقدس ጽዋዓውን ጸዋዓና እንበር بግብርና አይኮነን ይብለና ቅዱሳን አንን ንስኻትኩምን እውን ልክ ከምቲ ኢየሱስ ነቲ ዝሾሞ እሙን ዝኾነ አንን ንስኻትኩምን ነቲ ዘድሃነና بقدس ጽዋዓውን ዝጸዋዓና አምላኽ እሙናት ክንከውን ይግባአናዩ አሜን ዶ ካብ ቁጥር 36 እንታይ ይብለና ከምቲ እቲ ሰራሒ ቤት ካብቲ ቤት ዝበልጽ ክብሪ ዘለዎ ንዕኡ ኸኣ ካብ ሙሴ ዝበልጽ ክብሪ ተገቢኡዎሎ ቤት ዘበለ ሰራሒኣ ኣለዋ እቲ ንኹሉ ዘዳለወ ግና ኣምላኽ እዩ ሙሴሲ ብዛዕባት ደሃር ክንገር ዘለዎ ነገር ምስክር ምእንቲ ክኸውን ከም ጊልያ ኮይኑ ኣብ ኩላ ቤቱ እሙን ነበረ ክርስቶስ ግና ከም ውሉድ ኣብ ልዕሊ ቤቱ እዩ ትብዓትናን ትምክሕትናን ተስፋናን ክሳዕ መወዳእታ ኣጽኒና እንተሓዝና ቤቱ መን ኢና ኢሉ ንሕና ኢና ኣብዚ كميل يسوس كموسى كم زعبي يزرعنا زلوا آمين دو بقى يسوس كريستوس أبت يسوس كريستوس زملاله سلو زنبرة أوان أم مدري زملاله سلو أوان زنبرة يسوس تحت موسى ينيرو إسرائيلاويان موسى يتزلع على كبر نيرو موسى يتزلع على بوتا نيرو أبلب إسرائيلاويان أب يهوداويان ስለዚህ ነዚኦም አይሁዳውያን ኮንቪንስ ንምግባር ወይ ድማ ተሐቅነ ክነግሮም ከጨብጦም እዩ ጸሐፍ ናይዚ መጽሐፍ እዚ ዝጽዕር ዘሎ እቲ ፍልልዮም ከምዚ ኣብዚ ተገሊጹ ዘሎ ይቅዱሳን ከምቲ ተሰራሒ ቤት ካብቲ ንሱ ዝሰርሖ ቤት ዝበልጽ ክብሪ ዘለዎ ጎይታ ኢየሱስ ሰራሒታ ቤት ስለዝኾነ ካብ ሙሴ ዝበልጽ ክብሪ ኣለዎ አሜን ዶ ሙሴ አቤት አምላክ ከምባሪያ አገልግሉ ኢየሱስ ግና ከሙሉድ ወይ ድማ ከም አካል ናይታ ቤተሰብ ያገልግሉ خبرن ሽሙ ይኹን እግዚአብሔር ንሙሴ ንኸገልግል ጸውዕዎ ንኢየሱስ ግና ካብ ሰማይ ሊኢኽዎ አሜን አሜን ሙሴ ንህዝብ እግዚአብሔር ናብ ዕረፍቲ ከእትዎም አይከአለን ማለት ተልእኹ አይፈጸመም ኢየሱስ ግና ተልእኹ ፈጽሙ ስለዚህ አሞንጎ ኢየሱስን ሙሴን ዘሎ ፍልሊ ናይ ሰማይን ምድርን ከም ዝኾነዩ ኣብዝ በሐጽሩ ከሪኦም ደሊ ዘሎ خبرن ሽሙ ይኹን አሜን ዶ ቅዱሳን ናይ እብራውያን ጸሐፊ ንኢየሱስን ሙሴን እናናጻጸረ ኣብ ብዙሕ ክፍሊ ናይ መጽሐፍ ጽሒፉሎ نأبنت يسوع كمولود أب إبراويان حدا مዕራፍ 1 ቁጥር 2 ምዕራፍ 3 ቁጥር 6 ምዕራፍ 5 ቁጥር 8 ምዕራፍ 7 ቁጥር 28 እንድሕር ከናን ቢብና ውልድነትና ኢየሱስ ክርስቶስ አቡ ተጻሒፉ ንረኽቦይና ሙሴ ከም አገልጋሊ ድማ ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ቁጥር 2 ምዕራፍ 3 ቁጥር 5 ምዕራፍ 5 ቁጥር 8 ምዕራፍ 7 ቁጥር 28 كمون زت عاد 1431 زهول قاسرت خلت قدر شو عاد بقلت أميتنا له نزل زجبرلو كأند مخنا سلمنتاي اندحر إلنا نتوم سمعتو أبيتن سلطان يسوع كريستوس كري سلزدلي آمين ده
نحن نز كفل زخنت إن خلنا أبيتنا يسوع كريستوس عصبيقو يبرحنا هم زلوا مول تسفى لأن يسوع كريستوس قويتاي أب قطر حموشن شدشتن انتينا نري إزلنا أمونغو جيليان ولدن زلوا في اللي نري أمين ده أودسان موسى كم جيلا خويني أب كل بيت أمون نيرو قويتاي يسوع جنا كم جيلا زي كونه كم مولود أب لعل بيتو ينيرو سلازي خا يسوع كم موسى نلعل كبرته جبيئو أب قدر شدش تنتايبل كريستوس جنا كم مولود أب لعل بيتيو تبعتنا تمكحتنا تسفانا كسام موداتا أصنعنا تحزنا بيتو نحنا ينايبلنا مصحف قدسنا نحنا محضر منفس قدس مخانو يزنغرنا كبر نشمو يكون ها قدر شو عتك سأسر تحدى كينا هنا نبب كلنا دما كمزي بل ما انت زي منفس قدس كمزي يبلالو لومي دمتون تسمعهم كمتي بندري بتاما عالتفتنا عبرخا زغبركم مو لبخم اي تتررو ابو ابوتاتكم انا تعذبوني فتنوني قبريك 4 عامت رأيو سلازي نزولو دزي قرر كله مو كل ساعة بلبهم سحتو ما قد يقنا اي فلتوان بالكو بقطع عيد ما ناب عرفتي اي كاتوني لي محالكو بلنا ازي قال ازي كم مزمور تسعنا حموشتن كاب قدر شو عاتك ساعة سرت حد زلو توسد قالي نزق قال كيدنا هنا نبب كولنا كم زيبل نسو املاخناي نحنا دما حزب مغواسيو ايدو اتخبكب اباغينا مو لومي دمص انت سمعهم كم امريبا كم بمعلت ماسا ابرخا ابوتاتكم كفتوني كعزبوني خلو غبري زرايو كوينكم لبخم ايتتررو بتولدوتي 4 عامت تمنوني من قديس زي فلطو بلبهم تغاغي حزبيهم بلكو سلازي ناب عرفتي كاتون يوم إلى بقراي محلكو يبلنا እግዚአብሔር ስለምንታዩ አብ ህዝቡ ወይድማ አብዝ ህዝብ ዚ ተቆጥዑ እንደህር ኢልና ድምጹ ስለዘይ ሰምዑ ወይ ነቲ ዝበሎ ስለዘይ አመኑ እግዚአብሔር አምላክ ክሳ እቲ ከውርሶም ዘሐሰበ ምድር ዝበጽሑ አማእኸሎም ብዙሕ ተአምራታት ይገብር ነይሩ እንተኾነ እስራኤላውያን ነቲ ዝርእዎ ዝነበረ ተአምራት ነቲ ማንነት እቲ ገባሪ ተአምራት ከሪኦም ኮነ አቡ እምነት ከሕድረሎም አይገበረን በዚ ምክንያት ካዩ እግዚአብሔር ነዚ ዘይ አምን ወለዶ ናብ ዕረፍቱ ከአቱ ሚሄሉ አብዘሁልቁ 14 كمون كابيسران هادن سايسران ربعتن كينا هنا نبب كولنا انتاي بلنا እግዚአብሔር ድማ ንሙሴ እዚ ህዝብ እዚ ክሳብ መዓስ ይዝነዕቀኒ ክሳብ መዓስ ዮም በቲ ኩሉ ኣብ ማእኸሎም ዝገበርክዎ ትእምርቲ ዘይኣምኑኒ ግና ኣነ በሓቂ ህያዌ ብዘላ ምድርኻ ብኽብሪ እግዚአብሔር ክትመልያ ኩሎም እቶም ክብረይን ኣብ ግብፅን ኣብ በረኻን ዝገበርክዎ ተኣምራታይን ዝረአዩ ሰባት ድሮ 10 ሰዓት ፈተኑኒ ቃሌካ ኣይሰምዑን ነታ ነቦታቶም ዝመሃል ኩሎም ምድሪ ከቶ ኣይሪዋንም ካብቶም ዝነዓቁኑን ሓደኳ ኣይሪአኒ ንባርያይ ካሌብ ግና ካለ መንፈስ ስለዝነበሮ ፈጺሙን ስለዝሰዓበኒ ናብታ ኣትዩዋ ዝነበረ ሃገር ከእትወ ዘርኡኻ ኮርሳ ይብለና እግዚአብሔር አምላክ ጽቡቅ ገርኩም ስምዑኒ ቅዱሳን እግዚአብሔር አምላክ ካብዚ ህዝቢ እዚ ሓደ ደልዩ ዝሰዓኑ ነገር እንታይ እንደህር ኢልና ኩላትኩም እምነት ኢልኩም ጻሓፉ እስከ ቅዱሳን ካብዚ ህዝቢ እዚ ወይ ድማ ካብዚ ወለዶ እዚ ካብዚ ናብ ዕረፍቲ ዘይኣተወ ናብ ዕረፍቲ ከኣቱ ዝተገብኦ ወለዶ ደልዩ ዝሰዓኑ ነገር እንታይ እንደህር ኢልና እምነት ዝበሃል ነገር እግዚአብሔር ክልተ ነገር ንሙሴ ሓቲትዎ ክልተ ነገር እግዚአብሔር ንሙሴ ሓቲትዎ ሓደ እዚ ህዝብ እዚ ክሳብ መዓስዩ ዝንዕቀኒ ኢልዎ ቅዱሳን እዝንኹም ሃቡኒ ቅዱሳነይ ክልተ ሕቶ ሓቲትዎ እንታይ ኢልዎ እዚ ህዝብ እዚ ክሳብ መዓስዩ ዝንዕቀኒ ኢልዎ ካልኣይ ድማ ክሳብ መዓስዮም በቲ ኩሉ ኣብ ማእኸሎም ዝገበርክዎ ተኣምራት ዘይኣምኑኒ ኢሉ ሓቲትዎ እግዚአብሔር አምላክ
እስራኤላውያን ካብ ግብጽ ከይወጹ ከለው 10 ዓበይቲ ተአምራት ገይሩ ሐቂደ ቅዱሳን እስራኤላውያን ነቲ ልቡ ዘደንደነ ፈርዖን አስብቲ ንባሮቱ እግዚአብሔር ዘይምስምዑ እተቀበሎ ፍርዲ በእንቶም ሪኦምዮም እዝኑ ዘለዎ ይስማዓኒ ቅዱሳን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ እዚ ኣብ ህይወትና ክበጽሕ ዝኽእል ነገር እዩ ሎሚ ምምላጥ ከሆነና ይበዝቃል እዚ አሜን ዶ እግዚአብሔር አምላክ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ቅዱሳን እግዚአብሔር አምላክ እስራኤላውያን ካብ ግብጽ ከይወጹ ከለው ክንደይ ተአምራታት ገይሩ ነይሩ ቅዱሳን 10 ዓበይቲ ተአምራት ገይሩ ተአምራት ላይ ግን አይኮነን እስራኤላውያን ነቲ ልቡ ዘደንደነ ፈርዖን አስቢ እቲ ንባሮት እግዚአብሔር ዘይምስኡ እተቀበሎ ፍርዲ በእንቶም ሪኦምዮም ሐቂደ ቅዱሳን ዋላኳ ቅልጽም እግዚአብሔር አማኸሎ ተገሊጹ እንተራዩ ኣብ እግዚአብሔር አምላኾም አይተወከሉን ነቲ በኃይል ቅልጽሙ ካብ ግብጽ ዘውጾም ኣብ ምድረበዳ ቀትር በደመና ለይትልማ በሐዊ ዝመርሖም ማና ካብ ሰማይ እናዝነበ ከውሒ ካብ አለት ማይ ካብ ከውሒ እናሰንጠቀ ዝመርሖም ማይ ናስተዮም ዝመርሖም አምላኾም ከአምንዎ ኮነ አብኡ ከሉ አይከአሉን በዚ ነገር እዚ እግዚአብሔር ስለዝተቆጣዐ ድማ ነቲ ክወርሱዎ ዝግብኦም ምድሪ ከይወርሱ ኣብ ምድረበዳ ተሪፎም ቅዱሳን ክልተ ነገር እስራኤላውያን ሪኦም እዮም ነዚ ነገር እዚ ደጊመ ክዛረቦ ኣብ ውሽጠይ ስለዝመጻኒ ዝደግሞ ዘለኹ እስራኤላውያን ክልተ ነገር ሪኦም እዮም እቲ ኣብ ልዕሊ ግብጻውያን ዝገበሮ ወይ ድማ ኣብ ልዕሊ ፈርዖን ዝገበሮ ተአምራት ኣብ ግብጽ ዝተገብረ ተአምራት ሪኦም እዮም እሱ ጥራይ አይኮነን ፍርድ ኻሪኦም እዮም ፍርድ ዘይምስማዕ ፍርድ ዘይምእዛዝ ሪኦም እዮም ሐቂደ ቅዱሳን ይምህሮም ይዝነበ እዚ ክምህሮም አይከአለን ኣብ ልዕሊ ካልእ ዝበጽሐ ኣብ ልዕሊ ፈርዖን ዝበጽሐ ነገር መምሐሪ አይኮኖምን ቅዱሳን ሎሚ ነዚ ቃል ዝነንብቡን እዚ ቃል እዚ ከለብመን ዘይለብመና ሰባት ንህሉ ንኸውን ኢና እግዚአብሔር ካብዚ ደንዳና ልቢ ተሪር ልቢ ይውጻና አሜን ዶ እስራኤላውያን እቲ ከምብሌን አይንቱ ዝጥንቀቀሎም እስራኤላውያን ካብ ናይ 430 ዓመት ባርነት በሐያል ቅልጽሙ ዘውጾም እስራኤላውያን ንዓኦም ካብ ዘይና ሓፎም ንዓይና አሃትኩም ዝነሕፈና ዶ ኮይኑ ይስማዓኩም ቅዱሳን እግዚአብሔር እዚ ሁሉ ተአምራት ኣብ ህይወትካ ገይሩ እዚ ሁሉ እቲ ኣብ ህይወትካ ዝረአኻዮ ድንቅን ገይሩ እዚ ዝረአኻዮ ተአምራት ወይ ዝረአኻዮ ተአምራት ናብ እምነት እንደሕር ዘይምጽይኪ ኣብኡ ናብ ሙካል እንደሕር ዘይምጽዩና ብድሕሪዩ ዝቅጽል ካልእ ተአምራት አይኮነን ፍርዲ ዝቅጽል ቅዱሳን እዚ ናብ ዝኽፍል እዚ ንርኢ ዘለና ዋይን እስራኤላውያን ተቆጢዕዎ ንሳቶም ዝረአይዎ ማንም ሰብ አይረአየን ንሶም ካብ እስራኤላውያን ንላዕሊ ኢድ እግዚአብሔር ዝረአየ ሰብ የለ ነዚ ሁሉ እናገበረ ግን እንታይ ኢሉ ንሙሴ ሓቲትዎ እዚ ህዝብ እዚ ክሳብ መዓስ ዝንዕቀኒታ ክሳብ መዓስ በቲ ኩሉ ኣብ ማእኸሎም ዝገበርክዎ ተአምራት ዘይኣምኑን ኢሉ ምን ማለት እንታይ ማለት እዚ እዚ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ክንአምን ኤክስፔክት ይገብረና ዮርዳኖስ እንደሕራ አሳጊሩ ካሎ ዝቅጽል ነገር ክመጽእ ከሎ በቃ ካልእ ተአምራት አይትጸበይ እቲ ትማሊ ዮርዳኖስ ዘሳገረና አምላክ ሎሙ ነዚ ከስግረኒ ዝብል እምነት ክስካ ጸናሐለካ ሎሚ እግዚአብሔር ይዕንት ነፍሶ ከፍና ይክፈቶ ቅዱሳን ሎሚ انت عينت كريستيان فري زلو اندحر إلنا قدسا لومي انت عينت كريستياناتنا نخون زلنا اندحر إلنا اب نفسو كفسو قمتنا بقى تنبيت كنسمع ويدما تعامرات اكزابير كري ازدلي ولدو فري زلو فتان زغون كونتات اندحر مصيو
نتي أب قدمي زلو فتناتات كسجر زخلو عقم زي بلو سراويتي زلو نقرأكم الله قدسان قويتا يسوس كريستوس نتي أب قدمي زلو نايموت تقوى كقافتو عقم زرخبه كسام دم زرحت أو بمسلاي قدسان do you understand قويتا يسوس كريستوس صلي مزودأ نعنا يبقى تاسعة أخي لايلو نتي أب قدمي زلو موت كقافت كولون ري مالتي قدسان أبزي زمن زلنا ولدو انت عينت ولدو فريلو ويدما فريالو اندعار إلنا أب نفسو كف سقوم تتعطو انت يزدلي مسيلكم كم إسرائيلوان تأمرات زدلي دمت زدلي كسام معاسيلو أما أخلوم زغبركو تأمرات زي آمنونيلو لو مكزيابيهر يأزبنا همزولو فليتنا اتبيبوتكا بحر مقيلو زساقركا قاليو بأسانا تبلع نسخة أسجيروكا كتولد كزمد جيروكا أبزي سراحايو بيت أبزي زي ندقنايو غزاء أميتونا استيل جن أبك زابير نمارن نقرمر من اندحرال لنا مودعتانا تأمرات هيكونن مودعتانا فردي قدسان كابزغفلي كنما حاروز لنا نجر انتاي اندحر إلنا እግዚአብሔር አምላክ አማخلنا تأمرتن تأمراتن زغبر حدا እምነትና አቡ ኹስኺ ካለአይ አሞንጎና ዘይ አምኑ ወይን እግዚአብሔር አምላክ ዘይፈልጡ ሰባት እንድሕር ሃልዮም ድማ መታንቶም ዘይ አምኑ ናብ እምነት ክሞጽ እንድሕርግና ከም እስራኤላውያን ኣብ ነፍስ ወከፍ ጉዕዞና ትእምርትን ተኣምራትን ንደሊ ኮይና እግዚአብሔር ይቁጣይ ስለዚህ ሎሚ ነዝፈልጥና ነቲ ህያውን እሙንን ዝኾነ አምላኽና ኣብ ኩሉ ነገራትና ንእመኖ ቅዱሳን አሜን ዶ ንእግዚአብሔር ጽቡቅ ጌርኩም ስምዕን ሎሚ ኣነውን መልእኽት ለኒ ከምና ኢዮባ ንእግዚአብሔር ዘይምስማዕ ሰሚዕኻ ዘይምእዛዝ ነቲ ተዛራብ ምንዓቕን ምፍታንን እዩ ክሳብ መዓሲ እዚ ህዝቢ ዝንዕቐኒ ኢሉ ንእግዚአብሔር ዘይምስማዕ ንእግዚአብሔር ሰሚዕኻ ዘይምእዛዝ ነቲ ዝዛረብ ዘሎ ዓበ አምላኽ በዓል ስልጣን እልፍ አላፍ መላእኽቲ ዝሰግዱሉን ኣብ ቅድሚኡ ዝንቅጥቀጡ አምላኽ ምንዓቕን ምፍትታንን ይቅዱሳል ልዕል ኢልና ኣብ ዘንበብናዮ ክፍሊ እግዚአብሔር አቦ እንታይ ኢሉ ድሮ 10 ሰዓት ፈተኑን ኢሉ ቃለይካ አይሰምዑን ኢሉ كميلهم يوم إسرائيلاوያን نغزابير زفتاتنو اندحر إلنا نقالو بزي مسمع ويدما بزي مئزاز يوم زفتاتنو نيرو حدث ززارب زولو من مخانو خنفلت أزيا قداسي إسرائيلاوያን زي مسمعهم ወይ ዘይ ምእዛዞም ዘርኤና እንታይ እንደህር ኢልና ንማንነት እቲ ዝዛረቦም ዘሎ ወይ እቲ ትእምርትን ተኣምራትን ኣብ ማእኸሎም ዝገብር ዘሎ አምላኽ ዘይምፍላጥ እዩ በሐቅ እግዚአብሔር ንፈልጦ እንደህር ኮይና በሐቅ ማንነት እግዚአብሔር ዝተገልጸልና ሰባት እንደህር ኮይና በኹነታትና በትና ሓልፎ ነገራት ንእግዚአብሔር አይንወስኖኒና አሜን ዶ ቅዱሳን እስራኤላውያን ማንነት እግዚአብሔር ተረዲውዎም ኔሩን ተዝኸውን ኣብ ምድረ በዳ አይምተረፉን ኔሮም ክደግሞዶ እስራኤላውያን ማንነት እግዚአብሔር ተረዲውዎም ወይ ተገሊጹሎም ኔሩ ተዝኸውን ኣብ ምድረ በዳ አይምተረፉን ኔሮም ቅዱሳን ንእግዚአብሔር ክሳዕ ክንደይ ከምንፈልጦ ብእንነብሮ ናብራ ይፍለጥ እዩ አሜን ዶ ንእግዚአብሔር ክሳዕ ክንደይ ይፈልጦ ንእግዚአብሔር ክሳዕ ክንደይ ትፈልጥዎ ናብራኹም ይዛረብ እዩ ኣብ መዓልታዊ ናብራና ኣብቲ ንዛረቦ ይፍለጥ እግዚአብሔር ብምሕረቱ ዳአዩ ዘንብረና ዘሎ እምበር ንሕናውን ካብ እስራኤላውያን ብዘይንእስ መንገዲ ንስልጣን እቲ ዝዛረበና አምላኽ ንጻረሪና ወይ አይንእዘዝኒና نفسه كفنا تأزاز نايتي أب سرحنا زلوا حلقة بزي قال مقبوع بعينا تكبراوي نقبرو حكي ده قدسات
حلافيخا نون حلافيخا ماناجركا سوبرفايزر كا تي ابل عليخا استشو مسب immediate supervisor كا قال نجر جبر اندحر إلوكا بزي مقبوبا بزي تغلابانت أولي هات كالتيف كات جبرو سلم انتاينا تزاز ناي حالة أنا نسمو وينزز ويدما تكبارا وينجبر اندحر إلنا حدا سلطان نايتز الزارب النازلو سب سلا نفلت كخون كله كالا أي دما زي مسمع وي زي مئزاز ويدما تزتبح الكا تكبارا وي زي مقبار ساعبينو سلا انفلطوي هكذا قدسان سلمن تايدا اينا كمزي نحلق انا انزوزو كومو غيرنا ناملاخ زي نزوزو اتزي حزن اتناي مدري توم ناي مدري حلاقونا زل اتي نمدري توم ابز مدري نزلو حلاقونا زلونا اخبروت وي فرحات وي مئزاز ناملاخ زي بنا مخانو يتزحزن قدسان أمدرخ النبر كلنا اتكفرحن كخبرن زلو حد أجزابير أملاح طرايو آمين دو لو من هتزلع على بعال سلطان نسجانا ننفسنا كتفاء زكالو بزل عالم فقر زفكرنا هيوتو زحابنا أملاح مفرح كفقر زخون مئزاز يخوننا آمين اسكي إزوم أجزابير زخور لهم إسرائيلاويان إزوم ناب إرفتي أي كأتونيوم إلو زبولهم سبات كاب جبت زوجهم جوزو نابتان أي تسفى مدرز جمرو سبات يوم قدسان إزي نجارزي بشمي يسوع يسوت أنا إزوم إجزابير زخور لهم سبات إزوم ناب إرفتي أي كأتونيوم إلو زبولهم سبات من يوم اندحر إلنا كاب جبت بحيال كل سمو زوجهم بؤزو نابتاناي تسفى مدرز جمرو سبات يوم اكزابير بحيال قلصمو نزوم سبات كاب جبس خوصوم كله ام مدر بدا انكليل كابلوم وي ام مدر بدا كترفوم إلو ايكونن اوصيوم اكزابير نموسي ناب كل اخو خلو كاب جبسي اوصيو نابتا معارن صبان التفسس كنعان كأتوم إلو اوصيوم أجندنا إجزابير كم زقير زجبرو بعلاتهم اتهم كاب جبسي زوجو سبات يوم إجزابير كم زخين جبر يحلونا أجندنا إجزابير زقيرو من يوم اندهر إلنا بعلوتي كاب جبس زوج حزبي زي تتصحف لهم عبيوتهم كفتسم زجبرو بعلاتهم يوم نإجزابير فقط كم تزبلهم كان أنكأتومي كموس لزخونة خايو كابهم ليتن كاترن كيتفليز مرهم نيرو زديوم زبلد ما زقرب اللهم نيرو انت خونا عب نفسه كف قعزهم نتي عب زبانو تسكيمو زساليوم زنبرا أملاخهم سلا زقوهايو أمو داتا زولدوزي نبتي كأتو زحاسبكو مدري أي كأتو نيلو اتولدو تيخا كساعة أف 4 عامات عم مدربدا كولل لهم طفيهم كا دقهم دما وريسهم لومي نزق آلزي نسمع منفس قدوس نفسه كفنا بزق آل غير يزاربنا هم زلو فليتنا كم توم لبهم بمترارهم عم مدربدا زترفو لبنا عين ترر مالت نجزابير عين فتاتنو أبتنا هيوتنا مراحي منفس قدوس مول أمنتي حلونا أب قطر عسرته كم زبلك على له كل ساعة بلبهم يسحتين كل ساعة نوت سام كمزي حدا جزء يكونن كل ساعة بلبهم يسحتو من قد يجنا أيفلتهم بالكوي بلنا من قد يجزء أبير بمن قد منفس قدوس أبيلنا تراهنا كنفلتون أخل هكذا قدوسان مغنياتهم من قد أملاح بأسر زير كبي أبرومي 13 كيدنا كنا نبي كلنا 5 زبل قالالو وداجه معامو حبت أملاخن طبابون فلطاتون كندي زي مرمر كوتا يفردو كندي بأسر زي ركبيو منقدو يبلنا سلازي نابتي اكزابير زرائلنا خنبتصح كمتي إسرائيلاويان اتدمنا خنقساقس كله زنقساقسو زنبرو اتدمنا دو كبل كله دو زبلو زنبرو لك قومو نحناون بمرحيت منفس قدوس كننقساقس علونا امين ب
أبزهولكو تشعت كاب أسرت شعتك إسران سلستن كيدنا هننبب كولنا بنا إكزابير مرهيت مقعز مالت كمي كم زمسلين هننبب آمين دو كابود ما بزو إن مهارو نجر قالو كم زيبل اتدمنا قبل علي تدوكوان مستلعله دحرتي دك إسرائيل يقعزو اتدبنا أبزو ملوخا دك إسرائيل أبو يسافروا نبرو دك إسرائيل بتأزاز إجابير يقعزو بتأزاز إجابير كاي يسافروا نبرو آمين دو بتأزاز من ينكسا أصنيرو بتأزاز إجابير يقعزو بتأزاز إجابير كاي يسافروا نبرو اتدبنا قبل علي تمحدر بزقوم اللوجيسي أبتو سفر وسفرة يتأنحوا نبرو اتدبنا بزوح معالتي قبل علي تمحدر انت تصنحه دك اسرائيل اتي حلوا اغزابير يحلو نبرو مو ايتغعزون اتي دمنا قرم معلتي قبل علم حدر تنبره بتزاز اغزابير سفيروم قنيو بتزاز اغزابير كاتغعزو اتي دمنا كمشت كسع بجهات تنبرها اتي دمنا نغو مستلعله يغعزو نبرو حنت معلتي حنت ليتن تصنحه اتي دمنا مستلعله شعود تغعزو اتي دمنا قبل علي ما حدر تقميتو كلتا معلت وي حدا ورحي وي نوي حجزنت دنگه دك اسرائيل سفيروم يصنح نبرو اي غعزو نبرو مزل عالغنا يغعزو نبرو بتئزاز እግዚአብሔር ይሰፍሩ بتئزاز እግዚአብሔር ድማ ይغعزو ነብሩ ከምቲ እግዚአብሔር በኢድ ሙሴ አዘዞ ነቲ ሓለዋ እግዚአብሔር ይህሉ ነብሩ ይብለና አብዘ ጻአት 40 ካብ 36-38 كنا هنا نبب كلنا تمساسالي حسابنا ننبر انتهي بلسي بخلو تمغعزوم دمنا እግዚአብሔር አብ ቀድሞ ሁሉ ቤት እስራኤል በመዓልቲ አብ ለዕለት ማህደር ነበረ ብለይትኻ ሓው ነበሮሞ ደቅ እስራኤል በሁሉ መጓዓዞም እቲ ደበና ካብ ለዕለት ማህደር ምዝልዓል ይነቅሉ ነበሩ እቲ ደበና እንተ ዘይተለዓለግና ክሳእታ ዝልዓለላ መዓልቲ አይነቅሉን ነበሩ ይብለና نتي እግዚአብሔር ዘሐበና ተስፋታት እንወርሶም እንባዓር በመንገድ እግዚአብሔር ክንጓዓዝ ኮለናይ አሜን ደቆዱሳን እዚ ማለት እንታይ ማለት እዩ ከምቲ እስራኤላውያን እግዚአብሔር በመዓልቲ በደመና ብለይቲ ድማ በሐውዝ መርሖም ዝነበረ ኣብዚ ዘመን ዘሎና ድማ ናብ ኩሉ ሐቅ ዝመርሐና ንዘልዓለም ምሳና ኸውን ተዋሃበና መንፈስ ቅዱስ መራሕሎና አሜን ዶ ንመንፈስ ቅዱስ እንድሕር ሰሚዕናዮ በታኽን ከደላ ዝግባአና መንገዲ መርሐናይ እንድሕር ሲዒብና ድማ ተስፋታትና ከምንወርሶም ምንም ጥርጥር የለን ኣብዚ ኽነንብቦ ጸናሕና ቃል በተደጋጋሚ ንሪኦ ቃል እንታይ እንድሕር ኢልና በትእዛዝ እግዚአብሔር ይጓዓዙ በትእዛዝ እግዚአብሔር ከአይሰፍሩ ነበሩ ዝብል እዚ እንታይ ዘሪኤና እንድሕር ኢልና አብኡ ሙካሎሚ አሜን ዶ ሎሚ አብቱ ዝመርሐና ክንውከል ሙሉ እምነት አብኡ ክንገብር እግዚአብሔር ጸጉኡ የብዛሐልና ምስተውዓልና ድማ የስፋሐዮ ወይታ በነገር ኩሉ ይባርኩም ናይ ሎሚ ናይ ዝሓለፈ መጽናዕትና ኣብዚኣ ጠጠው ክነብልና ወዲና ለና ናብቲ ናይ ሎሚ መጽናዕትና ድማ ክንቅጽልና ተባረኩልኝ